بال ڪرائيندو حصن تي. ادا وڏي مهرباني سمير زبردست بولنگ ڪرائي فرسٽ اوور ۾ ڪلڪ ڪري ڇڏي دفاعي انداز سان ظهير کي اسٽرائيڪ. ادا ٻاهر ٿيو دوستو ٻاهر ٿيو بال نه رنڊي ٻاهر ٿيو. ظهير زبردست هٽ ڪيو پوين ٻن بالن ۾. سمير بال کرائيندو ظهير تي. آها بيوٽيفل سڪس اگين زبردست هٽنگ اور سر پسندات هي بيٽنگ بي رحمت ڪي هو تو مين ٿوڙا سا نمبر دونگا رحمت بھائي ڪو. ادا ها ڀا صحيح آ زبردست هٽنگ ظهير جي. رميز صحيح ٿا چئو. ۽ اگين هيوج سڪس زبردست بيٽنگ ظهير جي لڳاتار 4 ڇڪا چئن بالن تي. فرسٽ اوور سمير جو زبردست ۽ سيڪنڊ اوور ۾ 2 باؤنڊريون اچي چڪيون آهن سمير تي. ظهير زبردست بيٽسمين ظهير جنهن جا پيس آهن پر caution not out inside edge ٿي هئي پر بيٽسمين کي بال ان ۾ زبردست بالنگ سمير جي سٺو come back change of pace delivery Zaheer inside edge ٿي ڪيپر جي اپيل پر امپائر ڪاشن not out يي اسي اوور آئوٽ هو گيا يي اسي اوور آئوٽ هو گيا ها ادا الائي ڇا ٿا ڪهڙي اوور جي نالي ٿا چئو اوهو يارڪ ڊليوري آهي ڪيچ آئوٽ ٿيڻ جي اپيل امپائر ڪاشن not out زبردست بيٽنگ ظهير ها ادا زبردست بيٽنگ عبدالفهد علي قاضي سر سيدا چئو زبردست بيٽسمين آهي ٿر جنهن 4 بائونڊريون ٻن وڪيٽن هيڏي زبردست وڪيٽن جي نقصان کان پوء به سٺو ڪم بيڪ ظهير جو او چينج آف پيس اگين بو زبردست بالنگ سمير جي گهڻو ٿيو نبي دوستو اتي ئي اتي مان موٽي ٿو اچان رڳو ٻه ڍڪ پاڻي جا پيچان ڪير به ڪونهي ڪو 2 منٽ ويٽ ڪجو دوستن کي گذارش آ.